رحیم یار خان میں مویشی منڈی جانے والے بیوپاری اغوا، اغواکاروں نے ویڈیو پیغام جاری کر دیا۔ اگر ہمارے بندوں کو پولیس نے رہا نہ کیا تو ان کو مار دیں گے۔ اغواکار کون ہیں؟ چاچا، یہ بتاؤ کہ کیا مسئلہ ہے یہ سارا؟ اے حقیقت مسئلہ ہے، ساݙے ٻچے انہیں کاروبار کریندن، تقریباً اسلام کوٹ وچ منڈی چ ویندن، منڈی کول واپسی آندے پئن۔ تقریباً جیڑھے اے واقعہ تھئے ہن، تقریباً ݙو، ہک ٹینکر ہے، ہک ڈبہ ہے، اوکوں ڈزے مزے لڳے کھڑے ہن، سارے ٹائر انہاں دے مک ڳئے ہن، بندے کوئی زخمی تھئن، کوئی ڈنگراں کوں لڳن۔ جیویں انہاں دا ڈالا برابر تھئے، یکدم کم از کم 40، 50 ہئی، انہاں کوں ولھیٹ ڳئن۔ جیویں کھڑکیاں کھول کے ڈرائیور کوں لہا گھدے نے، ݙو ساݙے ٻچیاں کوں لہا گھدے نے، ہک میݙا پتر ہے قسمت اللہ ولد عصمت اللہ، قمر زمان ولد وحید بخش، ڈرائیور دا ناں ہے منیر ولد بشیر۔ ٹھیک۔ اساں پوری پنجاب وچ پیپلز پارٹی آلے دو، پی ٹی I آلے دو، مولانا فضل الرحمان دو، انہاں کوں رابطے کرویندے رہ ڳئے، میاں خیل، ایہو فتح اللہ میاں خیل دو، تے اتھاں ہر بندے کوں ملے، ساݙی کہیں ڳالھ نہیں سݨی۔ ٹھیک۔ اوندی باقاعدہ سرعام ویڈیو چلدی پئی۔ پاکستان حکومت ساݙی ادھے گھنٹے چ انڈیا کوں پار کر سڳدی ہے، ہک 40، 50 بندے کوں پار نہیں کر سڳدی۔ باقاعدہ انہوں نے ویڈیو جاری کیا ان لوگوں نے کہ یہ، جی، ویڈیو آیا ودن، آیا ودن۔ اور وہ کیا ڈیمانڈ کر رہے ہیں، کتنے پیسے مانگ رہے ہیں؟ او پیسے 10 روپے کہیں کول نہیں منگدے۔ ٹھیک ہے۔ او آہدن ہک بندہ ساݙا پہلے سزا کٹی کھڑا ہئی، ایں حکومت سزا کول بعد ہک ݙیہاڑ ݙو بعد ہی بھی اڄ ݙینے یا فجر ݙینے یا دیگر کوں ݙینے، اوں بندے کوں حساب ہی کر کے مار سٹے۔ اس ٹائم میݙا وݙا بھائی بھی 17 سال سزا کٹی کھڑے، 17 سال، جیندے چوں 4 مہینے سزا راہندی پئی ہے۔ میں حکومت کوں آں کہ میں چیلنج کر کے آہدا پیاں بھی ترے ݙیہاڑاں دی میں ڈیمانڈ ݙینا، ترے ݙینہاں چ میݙا اے بندہ بھرا بری کر کے میݙے ہتھے رکھن، ہتھے نہیں رکھدے، میں انہاں بندیاں کوں ݙتھوں چائے، انہاں بندیاں کوں میں مار کے میں اس موٹروے تے بھکا ݙیساں، تساں آپ لاشاں دے سئیں تھیسو۔ پولیس کیا کہہ رہی ہے کہ ہم کچھ نہیں کر سکتے؟ S H O, D S P, D P او، انہاں ساکول ترے ݙینہاں the time منگے۔ ٹھیک۔ اڄ جے کوئی ݙوجھا ݙیہاڑ ہے، کل تریجھا ݙیہاڑ ہے، ساکوں یقین نہیں آندا۔ ٹھیک۔ اساں کوئی بندہ نہیں چھوڑا پنجاب وچ۔ خواہش کیتے سے، ہتھ ٻدھے سے، مہربانی کر کے ساݙے نال انہاں رابطہ کرو۔ مریم نواز تو میڈیا پہ ہر روز آ رہی ہوتی ہے کہ میں نے سب ختم کر دیا ہے، جرائم ختم ہے، میں نے یہ کر دیا، وہ کر دیا۔ اور واضح ہوں اے ڳالھ ہی کیتی ہے، میݙا فیصلہ نہ منا، میں مزید ٻئے بھی بندے موٹروے توں چیساں اور مریساں۔ مطلب اتنی کھلی بدمعاشی ہے؟ کھلی بدمعاشی، پورے پاکستان وچ پتہ ہے۔ ہک میں کوڑ نہ مریندا کھڑا۔ تو موبائل کھول کے ݙیکھ گھن، ہر شے تیݙے کوں آویسی۔ اور یہ جو ادھر وزیر اعلیٰ صاحب ہیں، ہمارے مولانا صاحب ہیں، ان سے جب آپ کی بات ہوئی، انہوں نے رابطہ کیا ہے وہاں پہ؟ انہاں سارے رابطے کیتے ہن، اڳوں پتہ نہیں انہاں دی منی تھیندی پئی ہے، نہیں تھیندی پئی، اللہ ڄاݨے۔ الگ صوبہ ہے۔ جی ہاں۔ اور وہاں پہ جو نون لیگ کے لوگ موجود ہیں یا پیپلز پارٹی کے، انہوں نے آپ کو کیا کہا ہے؟ سارے نال رابطہ کیتے سے۔ ٹھیک ہے۔ کہیں بندے ساݙی نہیں، اڄ تاریخ تک نہیں سݨی۔ اڄ ستواں ݙینہہ آ رہے۔ اونویں انہاں کوں واقعہ تھیا، پنجواں ݙینہہ آ رہے۔ تے مریم نواز کو کیا کہنا چاہو گے اگر وہ سنیں؟ خدا واسطے فی سبیل اللہ کوں منت کرینا، ساݙے غریباں دے ٻچے نے، مزدوری کر کے آندے پن، تساں مہربانی کر کے انہاں دا مطالبہ منو، ساݙے ٻچے آزاد تھیسن۔ اساں ایہا منت کر سڳدے، ٻیا کجھ نہ کر سڳدے۔ اکھیں خون روندن، جگر خون روندے، پیروں راݨے ودن، سر لنگے ودن، زنجیر لڳے ودن۔ اساں کیکروں ہݨ کیڑھا رستہ ملوں؟ مجبور ہیں۔ اے مجبوری کول کیتی کھڑے ہیں اور پرامن، کہیں دا 10 روپے دا نقصان ہی نہ تھیوے، کہیں نال زیادتی نہ تھیوے، ساݙے بندے آزاد کیتے ونڄن، اے روڈ صفا ہوسی۔ جے تک اے روڈ صفا نہیں ہے، بندے آزاد نہیں تھیندے، اساں بالکل ٻیٹھے ہیں۔